بھاگے تھے جو بھی احد اور خیبر سے ہار کے کرب و بلا تک آ گئے، حیدر سے ہار کے کرب و بلا تک آ گئے، حیدر سے ہار کے اعجاز وہ یزید کی صورت کھڑے ہوئے، پھر مٹ گئے حسین کے اصغر سے ہار کے اچھا بولو علیہ الصلوۃ والسلام، کرب و بلا تک آ گئے حیدر سے ہار کے، اعجاز وہ یزید کی صورت کھڑے ہوئے، پھر مٹ گئے حسین کے اصغر سے ہار کے، میں میری کوشش ہوتی ہے کہ جتنا ہو سکے میں اس ذکر پاک نو اتنا ادب نال خوبصورت لفظ نال کراں، میں جناب دے جذبات نو اور اپنے قلم دے جذبات نو بزم آب و گل وچ شامل کرنا چاہنا، بسم اللہ کراں، یہ چار سطر سامنے آ گئی ہیں، پور سلطان آلیو پاک علم دی قسم ہے، یہ ممبر ہے حسین ہے اور اعجاز جھنوی دا یقین ہے کہ وارث موجود ہے، ٹھیک ہے، ویسے مومن نو جھوٹ تے بولنے نہیں چاہیے، ممبر پاک تے آ کے جڑا بندہ بکواس کر دے بہت بے غیرت ہوندے، ڈاکٹر صاحب میرا دل تھوڑا جا ڈردا ہی کہ میں مثلا میری ذاکری چونکہ میں فطری طور تے شاعر ہاں، یا میں کوشش ہی یہ کردا کہ میں صرف اور صرف آل محمد دا جڑا ذکر ہے وہ ادب نال ہی کراں، ٹھیک ہے، پہلی واری میں اتنے پڑھتا پیا پتہ نہیں لوگ مینوں پسند ہی نہ کرن، میں علم تے ہاتھ رکھے کہ میں اتنا مطمئن ہویا کہ مثلا لفظاں دی زبان بیان ہی نہیں کر سکتی، ہن دیکھو تساں روندے ہو نا لوگ پریشان ہو دین، اعجاز جھنوی چیلنج کر رہا ہے کہ میرے اشکوں سے بھلا آپ پریشان کیوں ہیں، میرے اشکوں سے پریشان نہیں پریشان، میرے اشکوں سے بھلا آپ، دیکھو میں تو بھی نہیں آکھیا، میں علی والا ہاں، ٹھیک ہے، بے شک دشمن نے اسا ادب دا درس سانو ملے، ٹھیک ہے، میں آپ آکھے کہ میرے اشکوں سے بھلا آپ پریشان کیوں ہیں، اگلی سطر واسطے میں پوری توجہ چاہنا، یہی انداز تو قاتل کا پتا دیتا ہے، ہاتھ بول اندر، بولو حیدری، جتنا بلند ہو سکتا نعرہ ایڈا بلند مارو حیدری علیہ الصلوۃ والسلام، بسم اللہ بسم اللہ، میرے اشکوں سے بھلا آپ پریشان کیوں ہیں، بہترین ہے، میرے اشکوں سے بھلا آپ پریشان کیوں ہیں، یہی انداز تو قاتل کا پتا دیتا ہے، لیکن ایک گل میری یاد رکھنا، اپنا دامن میرے اشکوں سے بچائے رکھنا، یوں تو پانی ہے مگر آگ لگا دیتا ہے، ہاں اچھا بولو عرش تک پہنچاؤ، بولو بولو علی علی علی، ہاتھ بلند کر کے نعرہ ہے، ہاں میری
علیہ الصلوۃ والسلام، او ہو ہو ہو، بسم اللہ، تواڈے سائے بزرگاں دے قائم رہو، یوں تو پانی ہے مگر آگ لگا دیتا ہے۔ اچھا، جو کام عرش پر بھی ابھی کاغذوں میں تھا، میں ڈاکٹر صاحب نے فون کرتا قبلہ میرا ایک کام ہے، کوئی نوکری ہے کسی عزیز دی تو لوا دیو، یا اکثر ٹھیک ہے کہ اعجاز بھائی کاغذات تے تیار کر لین، تے حالی کاغذات چے پروسس ہے نا، اس چو گزرنا پو سی، ٹھیک ہے، جو کام عرش پر بھی، لفظ بھی دیکھو، جو کام عرش پر بھی ابھی کاغذوں میں تھا، سبت نبی وہ کام سر فرش کر گیا۔ اچھے ہاتھ کرو، سبت نبی وہ کام، نجات پا گیا فطرس، کرم حسین کا ہے، فطرس نہیں فطرس، نجات پا گیا فطرس، کرم حسین کا ہے، ابھی زمین پہ پہلا قدم حسین کا ہے۔ ہوئے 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 ہوئے، ابھی اللہ زندگی دراز کرے، میں جھولی چاہ کے دعا کردا کہ پاک شبیر دی عزت دار اماں میرے عزیز نو مختار حسین نو بہت بڑا ذاکر بناویں، میرے تو ہونی بڑا ذاکر ہے عرشاں دے بخت ہوویں۔ او آکھ رہے نا وہ نماز دی تکرار، ٹھیک ہے، دیکھو جس مقام تے یا جس نہج تے مالک سانو لے کے گئے، سارا فرض ہے کہ یہ دسنا، دیکھو جڑا امام ہے وہ ماں دی جھولی چ بھی امام ہے، بسم اللہ، امام دی نماز قضا نہیں ہو سکتی، حسین پشت رسول تے دوسرے حج نمازیاں والے منہ کر کے نہیں بیٹھے، نہ نہ نہ، حسین دا معیار ویکھو، حسین نانے دی پشت نو مسلح بنا کے نماز پڑھتا رہے، ہاں حسین اتھے نماز پڑھتے، معیار ہے نا، لفظ ہوندے نا، میں تے لفظ آکھ دیتے کہ معیار ہوندے، اس اپنے معیار دے مسلے تے نماز پڑھی، نجات پا گیا فطرس، کرم حسین کا ہے، ابھی زمین پہ پہلا قدم حسین کا ہے، یہ نشان نہیں بن جاتا نمازیاں دے، نشان سجدہ نہ ٹکرا نشان ماتم سے، نماز پڑھتا ہے یہ بھی کرم حسین کا ہے، ہاتھ بلند کرو حیدری، جی میں نوکر ہاں، میں نوکر ہاں، جی کراں، بسم اللہ، نجات پا گیا فطرس، کرم حسین کا ہے، ابھی زمین پہ پہلا قدم حسین کا ہے، نماز نشان سجدہ نہ ٹکرا نشان ماتم سے، نشان سجدہ نہ ٹکرا نشان ماتم سے، نماز پڑھتا ہے یہ بھی کرم حسین کا ہے۔ چونکہ جس تے مصطفی لباں دی ہلکی جنبش کائنات نو روشن کرے،
اس روشن ترین انسان نو حسین آ دین، یا میں انجا تھا کہ جس دے لباں دی حرکت دے نتیجے دا نا قرآن ہووے اس مولم ازلی نو حسین آ دین. بسم اللہ سارے بولو شاباش، صابر توجہ، صابر حسین شجاع سخی، شجاع کوئی لفظ نہیں، شجاع صابر، بسم اللہ، حسین شجاع سخی اور نفیس ہے. میں پانچ چیزاں ایک سطر چ گڑیاں، وہ چیزاں کیڑی ہیں؟ صابر حسین شجاع سخی اور نفیس ہے. شبیر ہر حوالے سے لوگو رئیس ہے. ہائے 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 ہائے، او شبیر ہر حوالے سے لوگو رئیس ہے. اور مولائیوں کے نعرے بتاتے ہیں آج بھی اس کی ولا دلوں کے لیے مقناطیس ہے. حق یا علی، حق یا علی علیہ السلام، علیہ السلام. میری گل سنو، حضرت آدم عبد الحمید آدم شاعر گزرے نا، بڑا مولائی آئی، کیا کہنے، انہاں تے سوال ہویا نا کہ تساں شیعہ دی ہو، اساں بڑے شریف لوگ ہاں، کوئی ثبوت بھی ہے؟ ہر گل دا ثبوت ہوندا نا، ایک بندہ دعویٰ کردا ہے دلیل ہوندی ہے، ثبوت ہوندا ہے. انہاں کیا، ہاں پہچان ہے ہماری شرافت کی یہ عدم، پہچان ہے ہماری شرافت کی یہ عدم، کیا ابن علی کے پائے مقدس کی خاک ہیں. ابن علی کے پائے مقدس کی خاک ہیں. بس عزیز نے جیڑا قصیدہ میرے سامنے لکھ کے رکھے، یہ وقت دی ضرورت ہے. آ بھی جا پردہ غیبت سے زمانے کے امام، آ بھی جا پردہ غیبت سے امامے کے زمانے کے امام، تیرے منہ سے تیری جد کی کہانی سن لے. آہا، تیرے منہ سے تیری جد کی، ساری خواہش ہم عزاداروں کی بس آخری حسرت ہے یہی، نوح شبیر کا ایک تیری زبانی سن لے. آؤ، اج میرا دل ہے کہ میں اپنے عہد دے امام، اپنے وقت دے پیشوا، چونکہ نشاط آلودہ ہو، نشاط آلودہ ہو جب کوئی لمحہ، تیرے ذکر سے اسے تطہیرتے ہیں. مولا تو سموجود ہو، میں تمام مومنین دی طرفوں ایک نوکر ہون دی حیثیت نال، ویکھو اجاز جھنوی ہون دی حیثیت نال تے توڑیاں جتیاں چ باہن دے قابل نہیں، لیکن مظلوم دا مدہ خانہ تے میں اپنے قصیدے نو بوترابی ریشم دی ریشمیت نال مزین کر کے
جناب دی ریشمائی مزاج دی ریشمیت دی نظر کرنا چاہنا، اور قلم دا بڑا اچھوتا جہا انداز ہے، بڑا وکھرا جہا رنگ ہے، ٹھیک ہے، جڑا قصیدہ میں پیش کرنا چاہنا اس دور دا، چونکہ شاعر نوائے وقت ہوں دے، وقت دی آواز ہوں دے، ٹھیک ہے، میں لوگ اس مشن نو ختم کرنا چاہن دیں، اعجاز جھنڈوی دا قلم کمزور نہیں، بہت دلیر تے جرات مند ہے، اور بڑے لیکن ادب تو دور نہیں، ادب تو ہٹ کے نہیں، بڑے ادب دے نال اعجاز جھنڈوی دا قلم دلائل نال ایک بات پیش کرنا چاہندے کہ اے تیرا وہم ایک بچے دے وہم تو زیادہ حیثیت نہیں رکھدا، کہ جی میں بچہ سوچے کہ اے دیوار ہے میں اس نو ڈھا دیاں، سوچ سکدا ہے؟ ممکن نہیں، ڈھا نہیں سکدا۔ بابا جی میرے نوجوان بھائیو بزرگو، یہ گل ہے، آؤ، ایمان کی عظمت کی پہچان بھی زندہ ہے، ہاتھ بلند کر کے بولو حیدری، ایمان کی عظمت کی پہچان ابھی زندہ ہے، ایک ایک لفظ سے غور کرنے، توجہ جانا، ایمان کی عظمت کی پہچان ابھی زندہ ہے، ایمان کی عظمت کی پہچان ابھی زندہ ہے، ایمان کی عظمت کی پہچان ابھی زندہ ہے، ایمان کی عظمت کی پہچان بھی زندہ ہے، ایمان کی عظمت کی پہچان بھی زندہ ہے۔ یہ فرد اولا شاعری چسا پہلی سطر کیا دیا، فرد اولا، دوسرا فرد ثانی، آؤ ہوں فرد ثانی تے غور کرنا، توجہ چاہنا، ایمان کی عظمت کی پہچان بھی زندہ ہے، ایمان کی عظمت کی پہچان بھی زندہ ہے، اسلام پہ بی بی کا احسان ابھی زندہ ہے، ہاتھ بلند کرو، علیہ الصلوۃ والسلام، اللہ اکبر، بسم اللہ کرا، اللہ اکبر، انتہائی توجہ چاہنا، لفظاں تے غور کر دیا ہم نے، اسلام پہ بی بی کا احسان ابھی زندہ ہے، ایڈا وڈا شعر ہے، جڑے بندے کوشش کر رہے ہیں کہ حسینیت ختم ہو جاوے، اعجاز جھنوی دا قلم انہاں دی آنکھ وچ اکھ پا کے چیلنج کر رہے ہیں، گردور یزیدی تو دوبارہ چلاؤگے، گردور یزیدی تو دوبارہ چلاؤگے، پھر اس کی طرح تم بھی مٹ دنیا سے جاؤ گے، کہ بہار مغیرت کا قرآن بھی زندہ، ہاتھ بلند کرو، اچھا بولو، ہوئے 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 ہوئے، ڈاکٹر صاحب مائک کے کھڑا کے باہر میں، غیرت کا قرآن، بولو قرآن ابھی زندہ ہے، شاعری دا مزہ ہوندا کہ شاعر پہلی گل نالو اگلی گل وزنی کرے تے وڈی کرے، چیلنج کر کے اعجاز جھنوی دا قلم شعر پیش کرنا چاہندے کہ باہر میں غیرت کا قرآن ابھی زندہ ہے، شاعری دے سارے بولو، علیہ الصلوۃ والسلام، بسم اللہ جی، میں اخبار پڑھ دینا، کیویں بھائی، گردور یزید
دنیا سے جاؤ گے باہر مغرت کا قرآن بھی زندہ ہے. اس تو بڑا شعر پیش کرنا چاہنا توجہ چاہنا مینوں مولا دی قسم ہے اعجاز جھنوی دا عقیدہ بالکل ٹھیک ہے اور حقیقت انجے جیڑا کائنات دے وچ چن نوں دو ٹکڑے کر کے جتیاں پا کے ترے اس نوں امام زمانہ آویں این حق ہے. آؤ کی بلا میں توجہ چاہنا میرا مولا کس عظمت دا مالک ہے کون آئے کون زندہ ہے اعجاز جھنوی چیلنج کر رہے ہوں پتہ نہیں کیڑا بندہ جڑا نہ بول سکے تو ہو ہی نہیں سکتا ریایا امام زمانہ دی ہوئے تے بول نہ سکے میں چیلنج کر کے خاص کر دوسری سطر چیلنج کر کے شعر پیش کرنا چاہنا کہ میں بھائی جو پاک محمد کے قانون چلائے گا جو کانوں چلائے گا اور نبی جس کے نال اٹھائے گا ہاتھ بلند کرو اللہ اکبر ہاتھ بلند کر کے مولا دی جیڑا بندہ ریایا اچا بولو اکبر اللہ اکبر چمن گلی گلی نگر نگر گلی گلی پیر کا نعرہ لکھ بار پڑھ دینا جو پاک محمد کے قانون چلائے گا اور عیسیٰ نبی جس کے نالے اٹھائے گا دارین میں ایک ایسا سلطان بھی زندہ ہے. ہائے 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 آباد رہو. جڑے شعر واسطے میں قصیدہ شروع کیتا ہے جڑیاں کل پڑھی ہے زلجنا والی یا ام وفا والی اس نوں آدن نظم شاعری اصطلاح وچ اس نوں آدن قصیدہ. آؤ میں پوری توجہ چاہنا من دیو یہ ذکر قرآن ہے اے میرے سر تے پاک نگاہ بادشاہ سلطان دی جتی میرے سر تے سید دی یہ کعبے دے غلاف تو گھٹ نہیں میں نو اس دی قسم ہے میں جڑا شیر پڑھ لگا اعجاز جھنوی دے قلم نے فالج دا بھریا ہوا تماچا امام زمانہ دے دشمن دے منہ تے مارے ہے. یاد رکھنا تساں مولا دی ریایا ہو تے ریایا سردار دے ذکر سن کے چپ نہیں رہاں دی اے مینوں یقین ہے بے شک بندہ ضبط کر لوے امام زمانہ دے فضائل دی ایسی خوبصورت ضرب لگے خوش ہو کے علی علی کرے. میرے قلم دا بہت معصوم حملہ ہے میں انتہائی توجہ چاہنا اے مٹاونا چاہندے نے اعجاز جھنوی انہاں نوں مشورہ دے رہا ہے کفائے کی وکالے تاریخ نہ دوہرا کالی تاریخ کفار کی وکالے تاریخ نہ دوہرا کفار کی نوجوان بزرگ تاریخ نہ دوہرا اسلام پہ ضربوں کا وہ شیہا والا اپنا بتے کے وہ پردے میں عمران بھی زندہ ہاتھ بلند کرو العظمت للہ بولو
لکھ وار اللہ پھر پڑھ دینا کفار کی وکالے تاریخ نہ دوڑا اسلام پہ لڑبا کا موشے بنا اپنا غیبت کے وہ پردے میں عمران بھی زندہ ہے میری لفظیں میری لفظیں یوں مل جل کر میری لفظیں یوں مل جل کے میری لفظیں یوں مل جل کے آئیں شبنم میں دھل دھل کے توجہ چانا لطف لینے شب جیسے ہی سو جائے سورج جو نکلتا شب جیسے ہی سو جائے سورج جو نکلتا دن جیسے نکلتا معلوم یہ ہوتا ہے معصوم کے ہونٹوں کی مسکان بھی زندہ ہے حیدری الہی آمین الہی آمین پاکستان دے شہراں چوں لاہور دی شان نیاری کل پاکستان دے شہراں چوں لاہور دی شان نیاری کل بولو شہراں چوں لاہور دی شان نیاری کل پاکستان دے شہراں چوں لاہور دی شان نیاری کل پاکستان دے شہراں چوں لاہور دی شان نیاری کل پاکستان دے شہراں چوں لاہور دی شان نیاری اوتھے وسدی حسین معظم اوتھے وسدی حسین معظم کر دین لوگ زواری پاکستان دے شہراں چوں لاہور دی شان نیاری کل پاکستان دے شہراں چوں لاہور دی شان نیاری اوتھے وسدی حسین معظم اوتھے وسدی حسین معظم کر دین لوگ زواری وقت ملے لاہور بھی جاؤ اجڑی سین کو انج پر جاؤ منت کردا سارا سال لاہور نہ جا سکو مظلوم دے ذاکر دی گل تے غور کرائے عید والی رات ضرور جایا کرو یارو سگے دے نال دیاں تے بھیڑی گن کے وگیا کرو ساری رات عباس دی بھیڑ سمجھی نہیں پتراں دے چولے جا کے مسیب در منہ کر کے آ دیا ہر ماں دے پتر کول میرا وین سمجھا کیویں بھائی سب تو پہلے اجڑیے وی تو اوہلے روندی رہیے بسم اللہ اے دے وڈے عزادار ہو او دھیاں دے پردے ہومن او اللہ بھاویں وستے رہو
اللہ بھاوے واسطے رہو سب تو پہلے اجڑی کر کے منہ تو پھیرے پاسے پتر دا راہ دے دی رہی ہے کر کے منہ تو پھیرے پاسے پتر دا راہ دے دی رہی ہے سکدی ٹر گئی دنیا تو ہے سکدی ٹر گئی دنیا تو نہیں پتر ملے کواری سنبھلے دیے چولے پتران دے بسم اللہ میں نوکر جو ہویا میں نوکر جو ہویا میں لکھوار پڑا بابا جی میں لکھوار میں نوکر پتر تو آڑا میں لکھوار پڑا ہاں بابا سب تو پہلے اجڑی بے تو لے رو کر کے منہ تو پھیرے پاسے پتر دارا دے رہی ہے سکھ دی ٹر گئی دنیا تو ہے سکھ دی ٹر گئی دنیا پتر ملے کوارے سنبھلے دیے چولے پتران دے غازی دی بھین پیاری دین دے کم آئے ایک وین پڑھنا چاہنا امام دے حکم نال لفظ وکھنن معرفت امامت رکھن والا مسلم گھر آئے
دی اولاد شجی زیادہ پیاری ہوندی ہے جڑے ویلے جڑے ویلے شہزادے رونے نا اس ویلے حسین بے بس ہو گئے جی سینے نہ لا کے دو میں جو روندا تسا کیوں روندے ہو او میری چھوٹی بہن دے بچڑے میں تواڈا رومن برداشت نہیں کر سکتا کیوں روندے ہو تو میں شہزادے امامے دی جھولی چھوڑی ہے جی ترائے قدم پیچھا ہٹ کے آ دین ایک گل تو حیران ہاں حسین فرمایا کیڑی رو کے گل کیڑی آ دین آدر رب جانے اج ماں سا کو او بہو پیار کرے اے جی رہی نا سوہن سکھ دی سد بھارا حالا وچ وہ جدا کنگھی آدے ہن سر چاؤ ہن سر چاؤ او کئی وار پواگے اماں چولے سا کو کئی وار لہے اجا تک کچھ بندے نہیں پیرو دے اجا تک کئی آنکھا چاسو نہیں آئے او کئی وار پواگے اماں چولے سا کو سیدہ اے ویکھو جلال یا سن ہانے نا یا ہانے نا سن او بہنا نو نصیب ہوئے تو تا بہنا نو ملے لیکن میری لاہور علی سین دیا دیا دا مقدر او کئی وار پوا گے اما چولے سا کو او کئی وار لہے بسم اللہ اور کئی وار پوا گے اماں چولے سا کو کئی وار لہے اج بٹن کھلی دل چھو اللہ اکبر لمبا مضمون ہے لیکن چند جملے میں پڑھنے ہیں اچھا رب جانے آج ماسا کو بہو پیار کرے ایک بار بزرگ نہ سوہج سکھ دے سنوا لچوا جنک گے اے نوجوان اے نوجوان بسم اللہ او کئی وار پوا گے اماں چولے سا کو کئی وار لہے فیصلہ نہیں پیا میرے کول ہوندا میں مضمون کیویں شروع کراں کیونکہ ایڈا وڈا مضمون ہے میں ایک وین تے آمن دے واسطے دو لفظ ادا عید علی ایک شہید دی بیوہ کوفے دے شہید دی بیوہ تے دھیاں نال
باقی قرآن دیا آیات نال حسین انگلان دراز کیتیاں ہویاں تے پیاں دے دیاں جڑے ویلے قبلہ وڈے شہزادے اذان دتی اللہ اکبر عقل مار کے آدھی اذان دیونیاں کیں سکھائیاں لو میں اتھے بھی گل لمبی نہیں کردا دکھائے میڈو نماز پڑھی نماز دے بعد ٹورائل اے ادا چولے لہاؤ وڈے چولا تا لہایا چھوٹا نکے نکے ہاتھ جوڑ کے آدھا میں چولا لہا من دا ڈا نہیں آدھا میری ماں اتنیاں بندیا تے ماں کھولیں دی آئی میں علماء تو سنیے اس حرام زاد تلوار دی نوک دے نال تنیاں کٹیاں چولا لا کے رکھے او میں کیویں بڑا جڑے ویلے شہزادے چولا لہایا مینوں نہ پوچھو میں آ مر ویسا میں آزادار پیو دا پتر ہاں مینوں مولا دی قسم ہے بھیڑی کھڑیاں دے دیاں ماں کھڑی دے دیے ماما کھڑا لے گئے اس نکے شہزادے دے پاک چہرے تے اے جے ظلم کیتا ہاتھ رکھ کے مٹی میری پاک سین حقل ماری عباس جلوال مان حقل ماری عباس لاہور دی ملکہ دی آواز ہوا نے پتر تک پہنچائیے سہرا وچ دوڑن لگ پیا ہے حارس تے کولا کہہ دے پردہ کر سالی عزت دار ماں ماتم کر ماتم کر ماتم کر او سالی عزت والی ماں آ گئی ہے او تطہیر دی پردہ دا او وڈی پردہ دار مولا دی قسم چھوٹا شہزادہ نکیاں نکیاں بھائی وجا کیا دا او ماما عباس کلے پر مری نے میں اپنے پتر قربان کر دیوا لاہور دی ملکہ دے پتراں تو بس کے بلا گل مک گئی اتھے بھی بحث نہیں کردا وڈے دا سر قلم مجبوری ہے میری میرے کول ٹائم نہیں مجبوری ہے بے شمار لعنت اس وڈے دا سر قلم کیتا ہے ہن دکھائے بیٹھو انج لاش چاہیے جی میں شہید ملت علامہ اسیر جاڑوی پڑھن اشہاد جی میں انہاں پڑھی جائے لفظ پڑھن لگا انہاں دن اگر آخو تو ہوں جی پڑھا سا جی سید اجازہ دے ہوتا جی تو ساں سید ہو بابا جی دین دے جاڑ پڑھا سا چلو بہت بڑے عالم دے لفظ میں پڑھ دینا شہید ملت اس لاچاک دریاچ لوڑی لاچاک دریاچ لوڑی ان چھوٹے کڑا کام کیتا ہے برادر سر جھولی چھپایا ہے تے جھکی جاتے ونج بیٹھا ہے علامہ صاحب آدھیوں دے آئے چم چم کے وہ پیاد ہے ناراض نہ تھی میں میرا وس کوئی نہیں چلے آ میں تا اندیاں منتا کریں داریاں پہلے میں نو مار او میرے سامنے میرے بیرا نو نہ مار میں تا داریا وڈے بیرا پیوان دی جا ہو دے او ویروس میری کائی نہیں من آگئی ہے لاہور دی ملکہ آگئی ہے لاہور دی ملکہ میری بھیڑا ماما نال آگئی ہے لاہور دی ملکہ ہون مکان دے وہ او ویروس میری کوئی نہیں منی شاہ جی میں توڑے کو لے اجازت منگی ہے ایک کتا آیا ہے نہ بالے نہ سر اس لبھنا شروع کیتا ہے بہت بڑے عالم ان میرے بعد او تائید کرے سن اسیر جاڑوی آدھیوں دے ہیں جڑے ویلے لب دیا لب دیا لاہور دی ملکہ دا چھوٹا پتر نظر آیا ہے اے بغیرت غصے چلا حال ہویا ہے اے دوڑ کے آیا ہے اس کم کیڑا کیتا ہے
اس آتے ایڈے پیار دے نال عباس دے بنے جے دے سر تے ہاتھ رکھے آئے جیوے جیوے ہاتھ اٹھ دایا ہے قرآن نال اٹھ دایا ہے جیڑی گل علامہ صاحب کر دیا نا قرآن نال اٹھ دایا ہے قبلہ ایلے کھبے ہاتھ دے وچ قرآن آئی اس حرام زادے نے سجے ہاتھ دے نال تلوار جو ماری ہے سارے ہی دے ہاتھ چلے گئے قرآن جھل پائے مینو مولا دی قسم دریا دے کنارے تے محمد دی دھی دوڑن لگ پئی ہے آدھی ہے بابا او میری اولاد ایویں پئی ماتم کر تینو شرم ہو جائے تیرا سینہ دکھ دے ماتم کر دیا رسول دی دی علی او میرا نبی بابا بہت زیادہ پڑ گیا چھوڑ چھوڑ کے سارا مضمون پڑے چند جملے پڑے میرے بزرگو جنہیں میرے بزرگو ہون تو سا لکھائے نوجوانے دیکھو بس قبلہ اس سر چائن دربار چائے ابن زیاد بے غیرت دربار چ میڈو دیکھیں سر تخت رکھیں اس رومال ہٹائے جیڑا وڈا بے غیرت آئی نا آدھے او کس ماں دی جھولی اجاڑی ہے مسلم دے پتر آدھے کیوں مارے نہیں انعام واسطے اس پھر غور کیتا ہے آدھے لگ دے انہاں دے چہریاں دی رنگت دسویں دی ہے اے رات سوتے نہیں تیاری کرو اے رات سوتے نہیں اے دساون لگ گئے یا موجز نما دا بھنے جا وڈا بھنے جا آپ بول پے آدھے کو خاموش کرا میں دستا ہائے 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 اے دریا بھی ہے آدھے ڈس شہزادہ گل کری یاد ہے اگر ایک دور ہٹا میں دسدا ایک دور ہٹا میں دسدا ایک دور ہٹا میں دسدا اسا کیویں رات گزاری ہے بابا جی ایک دور ہٹا میں دسدا ایک دور ہٹا میں دسدا مولا دی قسم ہے سیداں بزرگاں پردگار میریاں بھیناں کوئی میریاں مرشدزادیاں بیٹھیاں میں معاف کرے سو میرا یقین سین تہاڈے نال آ گئی ہے میری سین دے وڈا پتر آواز دے کے گل کر یاد آئے ایک وعدہ ایسا سید ہے علی اج تیرے مہمان سید تینو شرم پہ آدھا نا تینو شرم پہ آدھا نا رو من لگیا اے موجزہ ہے جی بابا ہاتھ نہ جو لے یار بسم اللہ اسا سید نال اج تیرے مہمان ہے ایک وعدہ اسا سید ہے نال اج تیرے مہمان پیار کی دستا ہی ہن توڑی سانے چہرے آجو رات جاری مک گئی ہے گل بابا جی میں نو معاف کرے سو اے قرآن دی قسم ہے امام زمانہ گواہ پیا بنے نے تو بڑی گواہی کوئی نہیں جڑا میں وین ہن پڑ لگا جڑا بندہ دا گواہ پوری نہیں ہوندی میرا مولا تسا میرے گواہ روائے میرے اس وین تے دعائیں پوریاں ہوندیاں اے مینوں لاہور دی ملکہ آ پتا کیتا ہے شہزادہ رو کے دا سیدنا لے کو ہور گل کیتی ہے اے آدھا کیڑی شہزادہ گل کر یادہ ساکھا ہے دنیا دھیا عیدا کیتی ہے دنیا بھیڑا عید منائی دنیا ماتم کرو ماتم کیوں نہیں کردہ شرم آدھا ماتم کرو